مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رآه الله ولقد رآه الله ولقد رآه بالأفق المبين وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان رجيم فأين تذهبون إن هو إلا ذكر اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد ثبتني على هذا الدين واغفر لي والمسلمين الله حسبي الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا حاضرین عزیز وقار پوری دنیا میں جن کی قرات کے لہجات و مقامات کے لیے شہرت ہے وہ ایران سے صرف آپ کی عالمی میلاد کانفرنس میں خصوصی طور پر شرکت کے لیے آئے ہیں میں شیخ المجودین رئیس القراء استاد قاری حامد شاکر نژاد ان کو دعوت دیتا ہوں فضیلت الشیخ